الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين ثم الصلاة والسلام على عبد الله ورسوله محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد أيها المسلمون عباد الله وحين تاغنا هاي قبدي بشي رمضان بركي سنيد محاين لقدبون رمضان دبدت أرنك كوبادين لقدبون وحوية هاي إنين إلهي سبحانه وتعالى ويدي سنوه عمل ونأكسن وحيائن الصمين إلهين ونقاقبله أرنك اللبادين لقدبون وحوية هاي أعماش ونأكسن إدائن الصمين إنان إصابي نوغن نقن إنين نفهن أبقنه وإن سارقنا إن نهايك وشقيستي ووحفي عن سميي إسبوغيتانك وحاو كمدي أهي الدنبي يضحنحن السواب الدنبي قوين الله راهد كبيرك وحوري علي بن أبي طالب رضي الله عنه قفك إنو سميي حمان وكور وراء وكمر قوده أي إلهي أكتي سودانته إنو سميي عمل ونأكسن والسواب وقلنا قضاء inu kibra ama basow isubago oo isoo arkay inuu yahay mid wax fiican sameeyay daraja sarana gaaray ayuha muslimuna ibadallah arinka saddexaad ee nala gudboon bisha ramadaan dabadeed wuxuu yahay inaynu go'aansano acmaashi wanaagsanayd aynu sameyn jirnay bisha ramadaan inaynu halkii ka sii wadno oo aynu joogtayno go'aanka fiicani waa bilowga camalka wanaagsan waana arrin ilaahay subxaanahu wa tacaala addoomihiisa ku dhiirigeliyey faidaa cazamta fatawakkal cala allah waana arrin nebi maxamed calayhi salaatu wasalaam ilaahay uu ka baryi jiray wa asaluka alcaziimata cala arushd ilaah waxaan ku weydiisanayaa inaan go'aan u lahaado toosnaanta hanuunka iyo khayrka صدح الريموت سيجارة أينو قو أنصنو إنينو هلكي كسي ودنو أرنك كوراد وحاوية يا عباد الله صومك وكبلا ما يا صومك لحد الشوال كدن بي عيدا ما لحكم إذا بيش الشوال قودهان ورسولك عليه الصلاة والسلام أويري من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر وفك صوم الرمضان dabadeedna sooma lix ka mida shawaal xagga ajarka wuxuu la mid yahay qof sanadka oo dhan soomay arrinka labaadna wuxuu yahay salaada gaar ahaan qiyaamulleyl oo dadka in badan oon rabadaan horteed tukan jirini rabadaan ay ku dadaali jireen ha go'aansadaan rabadaan dabadeedna halkii inay ka sii wadaan arrinka saddexaadna wuxuu yahay alirtibaatu bilqur'aani alkariim kalaami rabbi alcaalamiin inaynu sii xoojino xidhiirhkii wanaagsanaa aynu la yeelanay qur-aanka kariimka ah oo ilaahay subxaanahu wa tacaalaa hadalkiisa ah arrinka afraad ee nala gudboon rabadaan dabadeed waa almudaawamatu cala alacmaali asaalixa waa acmaasha wanaagsan inaynu joogtayno qofka muslimkaana marka horeba waxaa la gudboon camallada sunnaha ee faralada dheeraadka ka ah inuu sameeyo inuu joogtayn karo oo aan saabu noqon camalkaasi inuu ka go'o nebi maxamed calayhi salaatu wasalaam wuxuu yidhi markii la weydiiyey camalkeebuu ilaahay u jecel yahay axabu alacmaali ila allaahi maa duwima calayhi wa in qalla rawaahu muslim camal ilaahay wuxuu u jecel yahay ka la joogteeyo tira ahaan haba yaraadabe nebi maxamed calayhi salaatu wasalaam dhaqankiisu wuxuu ahaa camal wanaagsan markuu bilaabo sunnaba ha noqdee إنو جوكتي يوانو قوين قالت عائشة رضي الله عنها فيما رواه مسلم كان عمل النبي صلى الله عليه وسلم الديمة عمل كالنبي قوحوها مد جوكتاه عائشة رضي الله عنها يا صحابة كلا لغن كونا أكسن بي رسولك كبرتين فلقد قال القاسم ابن محمد ابن أبي بكر وعائشة رضي الله عنها يدوها كانت عائشة إذا عملت عملا لزمته عائشة رضي الله عنها وحيها هاي عمل وناكسر مركا إيسا ما إيسا
mid joogtaysa yahay arrinka shanaad ay nala gudboon ya ibadallah wa inaynu ka digtoonaano inaynu raadkeena dib u guro oo qofkii amal wanaagsan sameeyay gaar ahaan farallada ilaahay ilaaliyay inuu dib uga noqdo oo qofkii xumaan iyo macaasiyo dambiye ka toobad keenay rabadaan markay baxday inuu dib ugu noqdo ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين إلهي وحوري سبحانه وتعالى دبها ونقننا هدا دبوا نقطان وخير كي وناك دبها دوغا نقطان وحاد نقون إيسان كوا خساري إلهي وحوري نوغا ديغي وحاينو كتعبني عمل وناك سنة إنينو دبوا بابينو وحخربينو كدبقينو قال الله سبحانه وتعالى ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة انكاثا مسلمين هل من نقننا قبل خسارتي حرقي اي صهدي اي مددر اي سوهي سي اي كداشي اي ميل وناكسن اي قارسي سي دبو فرفرتي انت هاد كي سيد بدل ايها المسلمون عباد الله وحدو قاتان ان شهر رمضان نقطة بداية لا نقطة نهاية بشهر رمضان وابر بلو توبة كان كلاك بلابو يا خيرك يا عملك وناكسن ما هامل عملك إيو خيرك إيو وناك القوتشوشيو فالمسلم رباني لا رمضاني مسلمك ربي بو سبحانه وتعالى عابد يا قلبي يسنك حرية هاي ما هامل رمضان عملك وناكسن وكاقيا هاي توسنان تيسية توبت كان كيسنو كتشوغو ما آلنك بشر بدان عيدا ماتو أقول قولي هذا وأستغفر الله لي ولكم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين ثم الصلاة والسلام على عبد الله ورسوله محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد أيها المسلمون عباد الله قفك مسلم كبشر بدان توصنا دي عمل ونكسن وإلهي أدوينا السمي توبت كان أيو حماني خالد وحسمين كرا إلهي درادي وقتكي إن ونكا هلكا كسي وضو وحيابك عاوين يا بكرا وحياباسي وحكوكا توكل على الله إلهي إنو تلصارت وأودي سيحيل الديسان واسكوها الليل فلا حول لنا ولا قوة إلا بالله أودي حيلتون ملهن إلهي كالمدي سينين وهل موياني وحاكم دين إلهي بري سبحانه وتعالى وويدست إلهي نوغو كالميو شوكتين تعامل كوناكسا فقد قال نبينا فيما رواه مسلم عن أبي هريرة احرص على ما ينفعك واستعن بالله وحي نفعي واحتركوا لك الددال أودي حيلت دادنا اسكوها اللين إلهي سبحانه وتعالى كالمو ويديسو وقد علم النبي معاذا أن يقول دبر كل صلاة اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك وحو رسولك بري معاذ بن جبل صلاة كاستد بدادين وإلهه إله واحد يقول كالميسا حسكاك إيا مهدنقاك إيا عبادة وناك أنا ذيك أقول إماده وحاكم إذا يا عباد الله أدون كوينو فربد يذكرك إلهي فالإكثار من ذكر الله أعظم معين على سائر العبادات إلهي حسكي صوات فربد صا وشيق وقوين يكوغو عاوين كرا عبادات ككلا وحا نبي قوي منن وحا رسول كور يا رسول الله إن شرائع الإسلام قد كثرت علي رسولك إلهي يوم شرائع الإسلام كي أعماشي وي إغفر بضطي فدلني على أمرنا تشبث به وحد التستارينا كل قوان سفي عنه قبصه وبمعنى أعماشا سين إيفو الله تصببه قال عليه الصلاة والسلام لا يزال لسانك رطبا من ذكر الله مدوني سا أعماشا ودمين كوف ذاته عرب كاقو يانو كسول إلهي سبحانه وتعالى حسكي سو إنو كقوينادر وحاكم إذا الجليس الصالح دد كون وناكسن الله صاحبته خيرك كحصوصين ايا كوشيق ايا تصالك وقل نقون ايا وقد كقد ايا نيسو حقي سنكوشيد ايا ايها المسلمون عباد الله ادوا زكاة فطركم
سكدا سكاة الفطر قال إله هذا إلى عيد كواتبية بحية. فقد فرض رسول الله زكاة الفطر صاعا من تمر أو صاعا من شعير على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين. نبي محمد حفر لي زكاة الفطر ضوا صاع وأفر مد وإلا سدح كيلو راشين كعلوس لبا كيلو يبت هدو فدود يا ميزان كوكو فدود يا إلا سدح كيلو قارسي وحو كفر لي لي قف كستو مسلمة حرى الدونة قف وين قف يرى رقا والدمارة إنو مسلم يهو ما شرضي هايستان وحدة يراد كا مالين كا يهبين كا عيد إساقا يعيد مسروف كود كواتي بي وحي عوني لهايين لقول النبي عليه الصلاة والسلام ابدأ بنفسك ثم بمن تعول نفت هذا كبيرو كدي من واحد كحكسيسا عيد مسروف كود كواتي بي سكدا وحالة سيريا الفقراء والمساكين. فقد قال عبد الله بن عباس فرض رسول الله زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين. رسول كلا يحفر إلى زكاة الفطر سيأي وقلنا قطع ظاهر لقد ظاهرية اللغو يخلد وحيك دعيقف في صومي سيأي قودين وقلنا قطع ذاتك مساكين تعاه كوان وحببهين أما وحي هيان آنو باهدو دا أساسي ملكا دعاهين أما مالبوك قد عيا لكن ما ود الدبوليو. أيها المسلمون عباد الله زكاة الفطر ذا الجارسية ضدك إلهي سبحانه وتعالى هو تبيه حق وضوك دقي انت أن صلاة عيد دائدا تكن. فقد قال عبد الله بن عمر وأمر أن تؤدى قبل خروج الناس إلى المصلى. رسولك عامر كبحية إلا بحية انت أن ضدك أبحن هلك عيد كتكنيا. وقال عليه الصلاة والسلام فمن أداها قبل الصلاة قبل صلاة العيد فهي صدقة مقبولة زكاة مقبولة. قفك بحية صلاة عيد ورتيد وسكلك أقبل أيه. ومن أداها بعد الصلاة ومن أداها بعد الصلاة فهي صدقة من الصدقات. صلاة عيد الدبل قفك بحية والصدقة والصدقين كمدون صلاة عيد الدبل هدو بحية هدا صلاة عيد ورتيد دانو بحين كدعي ميسو. لكن أهل العلم قال إن كميدي وحي لي انقل نقرنسا وعباد وقت قيد دعضي نقرن ميسو. أيها المسلمون عباد الله صلوا صلاة العيد في بيوتكم كما أمركم بذلك ولي أمركم. كنتوا كذا صلاة عيد قريهين سيدا مسلمين تايدين تليا إذن أمرين يدو ليك يددك مثل حدود يدن تود. علماء الإسلام نوحي لذن صلاة العيد قفك يساقوا كليدية يي سغو جماعة سغو حرة يي سغو عدونا سغو رجع يي سغو دوما ربا قريقة هدو كنتو كدوي كغان صحيصة. وقد فعل ذلك سلف هذه الأمة من الصحابة والتابعين سيدا وحي يلي ددكي هوري ونكسنا صحابة سيدا أنس بن مالك وكالي سيدا سوكالي إن بدن وكميدا تابعين تي هدي قريقة دد جماعة يي جوغان إن جماعة لو تكدا يافي عن سي فضيلة دي كما عاد الله هلو صلاة دا قريقة لغتو كريا ما دام آلي چرين صلاة إمامو كهر ريسي قال نقن ميسو وإنما تكون آداء وحي نقن إسا صلاة وقت قيد دعضي أحكام تتاكر رتي ميسان وحاكم دا قفكو هدو كاليدي يهي خطبة دين مايو ويقف كاليدي سما خطبة دي في الإسلام حديثة كما عيهين خطبة دي عيدنا وإلا إيمانيان وصنة إلا إلي مادانو متكميدي واخريو مادام خطبة كالوكوه الرئيسي وإمام المسلمين في البلد وخطبة دي أما عيدة النائب كاكايا هوشا سوحي لسارتياني تشيرين مركان إلا خطبة دي أنا وصنة وجماعة دي قريو كنتو كتا متكميدي وحويان وخطبة دي مادام أنا إقال الله هين وصلاة داسي أداء إتهاي. أسأل الله العظيم رب العرش العظيم أن يغفر لنا ولآبائنا وأمهاتنا وللمسلمين والمسلمات. اللهم نجينا من هذا الوباء واحفظنا واحفظ المسلمين من أذى وضرر هذا الوباء. اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى.
اللهم تقبل منا صالح الأعمال واغفر لنا ما جنت أيدينا يا أرحم الراحمين. اللهم صل على نبينا محمد وعلى آل نبينا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد.